اس عزتمندو کرونا وائرس متعلق دا خبر بعضی کسانی دا چین نرازی اسو سر خلق لاسون نمیلاوی ویلکه دا چین نراغل ازدان تی ساتا چیتا وائرس در ترا منتقل نکی آیا بیماری بل تا منتقل کی گی کہ منتقل کی گی دا یو اہم مسئلہ دا عام بیماریاں متعلق ہم تکولی جس ار یو کور کے نن سبا بیمار پروت تے ہر علاقہ کی بیمارانی قسم قسم نو عزتمند دا شریعت احکامات دو قسم احادیث دی کے راغلی تھی یو حدیث کی صراحتاً راغلی دی لا عدوا ولا طیرا ولا حاما ولا سفر وی پا شریعت کی دا بدفالی اس گنجائش نشتا او پا شریعت کی دا دی اس گنجائش نشتا یو بیماری بل تخاما خالگی او سفر میش منحوس دا دی اس حیثیت نشتا لا عدوا یو بیماری پخپل باندی متعدی ندا دا مانا دا سان بل تلگیدن کی ندا خبل یو حدیث کی راجی نبی علیہ السلام وی فر من المجزوم فرارک من الاسد وی دا مجزومی بیمار ندا سے تخت لکا دا شیر نجے تختی او بل طرف ترازی چی بیماری بل انسان تا نلگی نو بعض عالمان وی اغا حدیث منسوخ دے بعض وی دا منسوخ دے خو صحیح خبر ادا دا چی دوانا خبری پخبل زیبانی صحیح دی چی کم زکی دا رازی چی بیماری بل انسان تا نلگی دا دی تعلق چی کم دے عقیدی سر دے او چی کم زکی لگی چی دا بیمار نا ڈڑا کوا دا دی تعلق عمل سر دے یو عقیدہ دا دا جاہلیت وقت کی دا عقیدہ وا چی بیماری انسان تا اولگی نو بغیر سوجی نبلتا لگی کہ اللہ غواری او کنو غواری نو بیماری بلتا لگی نو نبی علیہ السلام دا دی عقیدی منع اکڑلا چی دا غلط عقیدہ دا ترسو پوری چی اللہ او نغواری یو بیماری بلتا نشی لگے دے پاکور کی یو بیمارو یہ ٹول ٹک ٹاک وی اگر یو بیمار لارشی مرشی شل کالا دیرش کالا بیماری بلتا خو بیماریو نلگی یو اسپتال کی لکون خلق زرگون خلق پراتوی اگر بیماری خو بلتا نلگی ڈاکٹران نرسانی دا بیمارانو خدمتو نکی اگوی تا خو بیماریو نلگی لا عدوا عقیدہ بدا نلری چی یو بیماری ہر کلا بل بیمار تا لگی نا کدا اللہ خوخی نو یو بیماری بل تا لگی گی کدا اللہ خوخ نوی نو یو سلو بیمارانو کی با یو کس گرزی اگا بسالیم یو سلوانا بے بیماران وی عقیدہ بدا لری چی دا اللہ نا بغیر او دا اللہ دا طاقت او دا ارادی نا بغیر یو بیماری بل کستا بالکل نلگی او کہ اللہ غواری نو یو سڑے پا امریکہ کی او اگا بیماری بدلتا یو کستا لگی نو نبی علیہ السلام دا دی منع کردی او عملی طریقے سر نبی علیہ السلام بیوی خیر دے تاسو دا بیمار نا ڈڑا کوئی ذکر بعضی کسان شکیانی یا دا یو خبر شکم دے عزتمندو یو خبر دا اغا عقیدی چیر چا پخا قیدی دے بعضی انسانو کمزور عقیدی چیر چا پخا قیدی نو لا عدوا یو بیماری بلتا نلگی دا صحیح عقیدہ دا خوش کم دسی شکی مزاجی نبی السلام تا سیر تکی گا جرتا بیماری در تاو نلگی گی بیا بستام عقیدہ خراب شیم چی دام ددی نراتاو لگی دا نو زب ازان سیر تکوا یا بلا آسان دعا در تخیم عزت مندو چی کم انسان خبر شی فلانی جی کی بیماریانی دی یا بل سا مرض دی یا بنور قیسی دی یا نقصانی شیزون دی بس دا دی دا اللہ دا دری نمونوی یا اللہ یا حافظ یا حافظ یا اللہ یا حافظ یا حافظ دا دا اللہ نمونہ دی چی کم انسان دا ہر منبات وزل یا ولزل یا یویش زل داوی اللہ رب العزت بیدار بیماری نے حفاظت کی دا کرونا وائرس دا پارا آسان دعا دادا یا اللہ یا حافظ یا حافظ تو یو بیماری میں ندا لگے دلی تا دا جمعداران اگو رئی کن دشپی 2 بجی 3 بجی راشی و سار منزون پوری جاروگانی لگئی طول گندوی کنا چی دا چاہ دا مسلمان گندم سپا کئی دا کافرم سپا کئی دا سکھ دا ہندوم سپا کئی عرب بدا بلا پا کیوی اور ٹک ٹاک بھی خمزدار گئی پا گینٹو پا گند کے وقت رہی دا دی مطلب دام ندے چی صفائی ندا کول پکار صفائی عزت مندو نیم ایمان دے ضروری دا خود دی سیزون نیاری دل ندی پکار